میکوں صرف ہیں شے دی قدر نہیں آئی، ہر شے دی قدر ہے۔ کرسی دا میکوں پتہ ہے 1000 روپیہ ریٹ ہے، 1500 روپیہ ریٹ ہے، میں ایکوں سنبھال تے رکھینا۔ میکوں پتہ ہے میرے جیب وچ موبائل ہے 20,000 روپے دا، بڑا مہنگا ہے، ایندی سکرین تے کجھ نہ تھی پوے، تلے ڈھے نہ پوے، اے ترٹ نہ پوے، میلا نہ تھی ونڄے۔ میں تمام معاملات سیٹ رکھینا، کیوں جو انہاں چیزاں دی میکوں قدر ہے پئی۔ میں نماز پڑھݨ ویساں، اللہ دے دربار وچ ویساں تاں خیال جتی دا ہوسی پیا جو جتی مہانگی گھدی وینداں، کوئی چا نہ ونڄے، چھکیج نہ ونڄے، کیوں جو پیسہ بھری ٻیٹھاں، اوندی قدر ہے پئی۔ میں دنیا دیاں ساریاں چیزاں دی قدر اپݨے دل دے وچ رکھی ہے۔ اگر مسلمان نے ایں ٹائم قدر نہیں رکھی تاں اللہ دے قرآن دی قدر کینی، سوہݨے نبی دے فرمان دی قدر کینی۔ کینی رہ ڳئی قدر، میں واضح آہدا پیاں۔ 24 گھنٹیاں دے وچ میں سمݨ واسطے 8 گھنٹے کڈھینا، 24 گھنٹیاں دے وچ دکان تے ٻہݨ واسطے 8 گھنٹے کڈھینا، 24 گھنٹے دے وچ رڑ کوں پاݨی لاوݨ واسطے میں ٹائم کڈھینا، دوستاں دی محفل دے وچ ونڄݨ the time ہے پیا، ناشتہ کرݨ the time ہے پیا، ݙوپہر دی روٹی کھاوݨ the time ہے پیا، شام دی روٹی پکاوݨ دا، کھاوݨ the time ہے پیا، میکوں اپݨے دوستاں دی محفل تے گپ شپ the time ہے پیا، محفل دے وچ ٻیٹھ تے چائے دی چسکی تے سگریٹ دے کش لاوݨ the time ہے پیا۔ لیکن اڄ محمد رسول اللہ دے امتی کنے اگر ٹائم کینی، تاں اوکوں ایں واسطے the time کینی۔ اللہ نے میکوں دنیا تے بھیڄا کیڑھے مقصد واسطے ہے تے میں کریندا کیا وداں؟ میکوں ایں شے دی قدر دا اڄ تک پتہ نہیں لڳیا۔ میں کیوں آیا؟ میں کیا کرݨ واسطے آیا؟ میں کتوں دور توں کینی آیا میرے بھائیو، میں تہاݙا قریب دا ہاں، وسیب دا ہاں۔ میں وی اگر تہاکوں صحیح ڳالھ نہ ݙساں، سچی ڳالھ نہ ݙساں، ول ٻیا کئیں ݙسݨی ہے؟ میں آکھݨ چاہنداں، اڄ اساکوں دین دی قدر ایں واسطے کینی جو دین دے اتے تیری اور میری محنت کینی لڳی۔ ٻول چا، محنت کینی لڳی۔ تیکوں اور میکوں پکی پکائی مل ڳئی ہے نا، گھر ٻیٹھے ہیں۔ اساں بسترے دے اتے ٻیٹھے ہیں تے گدے دے اتے ٻیٹھے ہیں تے پکی پکائی قرآن وی اساکوں روٹی دی صورت وچ مل ڳئے، نبی دی حدیث وی مل ڳئی ہے، مولوی در تے آ تے قرآن وی سݨا ویندن، نبی دی حدیث وی سݨا ویندن۔ اساکوں کوئی پرواہ کینی، کوئی مسئلہ کینی۔ اور اب میں تیکوں تھوڑا جیہا جھاتی پواواں چا تاریخ دے وچ، جنہاں لوگاں نے قرآن دی قدر کیتی ہے، انہاں لوگاں دا قرآن دے اتے خون ڈھٹھا پیا۔ سبحان اللہ۔ ایں واسطے انہاں لوگاں کوں قدر وی ہئی پئی۔ ہک ہک مسئلے دی خاطر، ہک ہک مسئلے دی خاطر۔ ہک بزرگ دے بارے میں پڑھے، بہت بڑے محدث گزرے، انہاں کوں پتہ لڳا فلاں ہک عالم ہے، مصر دے وچ رہندے، اوں کنے نبی سئیں دی ہک حدیث ہے تے او میں تک کینی پہنچی، میں ونڄ تے ہوں کنوں سݨ آواں۔ سفر کیتوس۔ پیدل دا سفر ہے، اوں ٹائم نہ کاراں ہن، نہ موٹریں ہن، نہ اے سی کوچاں ہن۔ سفر کیتوس، کریندے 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 سفر اتھاں پہنچا۔ اتھاں ونڄ تے اوں بندے دا ناں پچھیوس۔ اوں بندے دا ناں پچھیوس جیں کنے او حدیث ہئی۔ پتہ لڳیا بھئی فلاݨی حویلی جیڑھی ہوں بندے دی ہے، تے او ٹائم بندہ اپݨے بھاݨے دے وچ کھڑے تھیا تے ونڄ پیا مل ڳئے۔ او اڳوں ونڄ تے ݙیہدے، بھاݨے دے وچ ونڄ تے ݙیہدے جو او جھولی اݙی کھڑے تے گھوڑا اوں کنوں تھوڑا جیہا پرتے کھڑے تھیا تے گھوڑے کوں سݙݨ دی کوشش کھڑا کرے، جھولی اچی کر تے۔ اوں پچکار ݙتا، گھوڑے کوں تھوڑا جیہا نال سݙݨ دی کوشش کیتی، گھوڑا ایویں آئے پیا، جیلے نال آئے تے جھولی دے وچ کشا گھنا، گھوڑے کوں پکڑ گھدس۔ ایں جیلے ایہو منظر ݙٹھے، اے چپ کر تے واپس ولݨ پئے ڳئے۔ اوں بندے ݙٹھے بھئی اندر کوئی آیا ہے، تے ول واپس ولے، اوں ونڄ تے سݙ مارے، میاں توں کون ہئیں، کتھوں ہئیں، کیا کرݨ آئیں؟ اوں آکھے بس میں جیڑھے کم واسطے آیا ہم، میرا کم تھی ڳئے۔ کیا کم آیا میں؟ کتھوں آئیں؟ ٻہہ تاں سہی۔ اوں آکھے میں سݨیا ہم تیݙے کنے نبی سئیں دا ہک فرمان ہے پیا، تے میں او فرمان تیں کنوں گھنݨ واسطے آیا ہم، تے میں پرے کنوں کھڑ تے او تماشا ݙٹھے جیڑھا توں کریندا کھڑا ہاویں۔ توں اللہ دی مخلوق کوں دھوکے نال سݙیندا پیا ہاویں۔ میں اتھوں اندازہ لیم، جیڑھا اللہ دی مخلوق نال چکر کر سڳدے، او میرے نبی دی حدیث دے وچ چکر کئی کیتی کھڑا ہوسی۔ میں کہیں ٻئے عالم کنوں ونڄ تے سݨ گھنساں، تیں کنوں میں کینا سݨساں۔ اور میں ہندوستان دے تاریخ دے وچ، حالات دے وچ ہک بڑی عظیم ڳالھ پڑھا ٻیٹھا۔ ہک بہت بڑا جلسہ تھیا دہلی دے وچ، بہت بڑا جلسہ، انساناں دا، اے ٹھاٹھے تے چھولیاں ماردا ہویا سمندر، بڑے لوگ ہی لوگ ہوون ہر پاسے۔ علماء آئے، تقریراں کیتیاں نے، قاریاں نے تلاوتاں کیتیاں، نعت خواناں نعتاں پڑھیاں۔ ہک عالم آیا بیان واسطے، عالم آلی سٹیج تے پُنے، جے تے پوری قوم کھڑی تھی ڳئی، ہتھ دے اشارے تھی ڳئے۔ بھئی کیا ڳالھ ہے؟ قوم نے یک زبان تھی تے آکھے، اساکوں اے مولوی وی نہیں چاہیدا تے ایں مولوی دی تقریر وی نہیں چاہیدی۔ ایں مولوی کوں میزبان اپݨے ونڄ تے ٻیٹھا کے ٻلہاویں، ایکوں ٹکر شکر کھواویں تے ولا ایکوں واپس روانہ کر۔ او سٹیج سیکرٹری حیران جو اے عالم اتنا دور توں سفر کر تے آئے تے قوم آہدی اساں تقریر نہیں سݨدے۔ اوں آکھے اے مولوی سٹیج تے چڑھے تے ایندی شلوار ڳٹے کنوں تلے ہئی۔ جیڑھا مولوی نبی دی حدیث دے اتے خود عمل نہیں کر سڳدا، او ایں اڄ مجمع دے سامݨے جیڑھا کجھ وی آکھسی، او ڈگ ڈگی وڄیسی، او تقریر کیا نہ کریسی۔ میں اپݨے بھائیاں کوں ݙسݨ چاہنداں، اڄ توں اپݨے دل دے وچ، تقریراں تھیندیاں رہ ویسن، ݙاڈھیاں سݨویساں میں تیکوں تقریراں، اگر توں سݨݨ دا موڈ چا تے آسیں نا۔ الحمدللہ میں کوئی چیز کینی، طالب علمانہ حیثیت نال آہدا پیاں، میرے جسم دیاں ہݙیاں تے خون تے گوشت گھٹ ہے، اللہ تبارک و تعالیٰ دی فضل نال جیڑھا کجھ استاداں کنوں علم پڑھے سے، او ہیں کنوں ودھ ہے۔ اے میں مک ویساں، اے خون مک ویسی، اے گلا مک ویسی، صحت مک ویسی، اور میں بڑی ذمہ داری نال باوضو ٻہہ کے منبر رسول دے اتے ٻہہ کے آہداں، تیکوں کݙیں یقین نہ آوے تاں علماء دیوبند دے ادنیٰ جیہے طالب علم کوں چیک کر گھن۔ توں کہیں ویلے ٹائم کڈھ تے آ، کہیں ویلے رات دا، کہیں ویلے ݙینہہ دا، تے تیکوں اپݨی کھیتی دا کم نہ ہووے، تیکوں رڑھ دا کم نہ ہووے، تیکوں ٹکے ٻدھݨ تے چھوڑݨ دا کم نہ ہووے، تیکوں اپݨی دکانداری تے کاروباری نہ ہووے، توں ٹائم کڈھ تے آ، میں وی ٹائم کڈھ تے آناں۔ توں قرآن سݨݨ دا موڈ بݨا تے آ، میں قرآن سݨاوݨ دا موڈ بݨیناں۔ توں نبی دی حدیث سݨݨ واسطے آ، میں نبی دی حدیث سݨاوݨ واسطے آناں۔ میں وی ٻولینداں، توں اپݨے کن نال سݨدا رہ، میں زبان نال ٻولیندا رہناں۔ فیصلہ ٹائم کریسی، میں ٻول ٻول تے تھک وینداں یا توں سݨ سݨ تے تھک ویندیں۔ توں کہیں ویلے آ تاں سہی، ذرا اللہ دا قرآن سݨ تاں سہی۔ تیں صرف پرچون والے نال اپݨا واسطہ رکھے، کہیں تھوک والے نال تیرا معاملہ نہیں پیا۔ میں پیشہ ور کینی، میکوں گھنٹہ تھیا تقریر تھی ڳئی تے فیس کھری تھی ڳئی، بس جان چھٹ ڳئی۔ قوم جیویں آئی ہئی اونویں دی اونویں واپس ول ونڄے۔ نہ، میں چاہناں جیویں توں مشین دے وچ کپڑا سٹینیں، میری اماں دھی بھیݨ گھر دے وچ دیڳی نال اڳواڑ دے وچ ہک جگہ دے اتے یا کھالے دے اتے مینر they اتے پھٹا رکھ تے کپڑے دھویندی ہے۔ جیلے کپڑے چا تے ویندی ہے میلے ہوندن، جیلے واپس چا تے امدی ہے صاف ہوندن۔ میں وی آہداں تقریر دے وچ جیلے ونڄوں، محفل دے وچ ونڄوں، جیلے پہلے ڳئے ہاسے من کالا ہا، تقریر سݨ تے آئے سے تاں من چٹا تھی ونڄے۔ بھلے مزہ۔ او کیڑھا پکھا ہے جیڑھا میرا پگھر نہ سکاوے؟ او کیجھا صابݨ ہے جیڑھا کپڑے دی میل نہ لہاوے؟ او کیجھی استری ہے جیڑھے کپڑے دے گڑنج ختم نہ کرے؟ اگر توں استری اوہا چنڳی سمجھدیں جیڑھا کپڑے کوں ملائم کر ݙیوے، صابݨ اوہا چنڳا سمجھدیں جیڑھا کپڑے کوں کڈھ ݙیوے، میل ختم کر ݙیوے، اور بکھ روٹی اوہا چنڳی سمجھدیں جیڑھی بکھ لہا ݙیوے، پاݨی اوہا چنڳا سمجھدیں جیڑھی تریہہ لہا ݙیوے۔ میں وی تقریر، ہوں تقریر کوں سلام پیش کرینداں، او جیکوں چور سݨے تاں چوکیدار بݨ تے ونڄے۔ میں وی ہوں تقریر کوں تقریر سمجھداں، جیکوں کوڑا سݨے تاں سچا تے صداقت دا پیکر بݨ تے ونڄے۔ بھلا میں آکھساں کہ تقریر کرݨ والے کوں وی شاباش ہے تے سݨݨ والے کوں وی شاباش ہے۔ اڄ میکوں قدر کینی دین دی، میکوں دین گھر ٻیٹھے مل ڳئے۔ وݙی عمر دے بزرگ ٻیٹھن، میں انتہائی ہتھ جوڑ تے، میں کوئی شے کینی، تہاݙے بھتریجاں تے بھݨینجاں تے سینگا ہاں، لیکن میں چند لفظ جیڑھے پڑھیم نا، او لفظ سکون نہیں کرݨ ݙیندے، او لفظ ٻلویندن، الویندن۔ میں ہک صحابی دا تذکرہ کیتے، حضرت عبداللہ ذوالبجادین، ہک نبی دا صحابی ہے۔ بڑا پیارا صحابی، بڑی شان والا صحابی، بڑے مقام والا صحابی۔ روایات دے وچ امدے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہتھ مبارک دے اتے آ تے ہتھ رکھیس تے آہدے، سوہݨا، جیڑھا کلمہ ٻنہاں کوں پڑھیندے وے، میکوں وی پڑھاؤ چا۔ یا وی زور نال آکھ چا، سبحان اللہ۔ اوں صحابی نے کلمہ پڑھ گھدے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، توں کلمہ تاں پڑھی ویندیں، لیکن یاد رکھیں، اے پھلاں دی سیج نہیں، اے پھلاں دی سیج نہیں، اتھاں تکلیفاں آسن۔ اوں صحابی نے عرض کیتا، سوہݨا، جیڑھا کجھ جناب ارشاد ٻیٹھے فرمیندن، میں سارا کجھ سوچ تے قدم بعد وچ چاتے۔ میکوں اپݨا کلمہ پڑھا ݙیو۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ٹھیک ہے۔ کلمہ پڑھ گھدا، نماز، روزہ، حج دے مسائل وی ݙس ݙتے۔ جیلے شام کوں گھر آئن، ابے سئیں کوں خبر پہلے لڳ ڳئی ہئی جو میݙا پتر نعوذ باللہ بے دین تھی ڳئے۔ اے نویں نبی دے ہتھ اتے کلمہ پڑھے۔ ابے سئیں پچھا، وئی میکوں ایویں رپورٹ پہنچی ہے، ڳالھ سچی ہے؟ پتر آکھے سئیں، ابا سئیں، جیڑھا کجھ رپورٹ پہنچی ہے، ٹھیک پہنچی ہے، ہݨ کنوں میں محمد دا غلام بݨ ڳیا۔ میں نبی سئیں دا غلام بݨ ڳیا۔ ابے سئیں آکھیا، تیکوں پتہ ہے کہ میکوں اپݨے آباء و اجداد دا دین ݙاڈھا پیارا ہے، میں آپ جݙاں تک رہساں، ہیں دین تے رہساں، تے تیری وی زندگی اگر باقی رہسی تاں ہیں دین دے اتے باقی رہسی جیندے اتے میں ہاں۔ ابے سئیں کوں جواب ݙیندا، ابا سئیں، تہاݙا ادب کریساں، کیونکہ نبی سئیں ادب دا حکم ݙتے۔ تہاݙے سامݨے زور دا نہ الیساں، لیکن فیصلہ میں کر چکیاں، ایں جسم کوں ٻارے ٻارے کریں تاں توں کر سٹ، لیکن جیڑھلے نبی سئیں دا دامن پکڑ چکیاں، جیندے جی اے دامن کینا چھڑیساں۔ توں جیڑھا کجھ کریں کر گھن۔ روایات وچ آندے ابے نے پکڑ کے کٹیا، ݙاڈھا کٹیا، جسم سج ڳیا، منہ دے وچوں خون، نک دے وچوں خون، سر دے وچوں خون، اور ماس پھڑیج ڳیا۔ سوٹی نال ابے نے کٹ کٹ تے خود آپ تھک پئے پیو، ٻہہ تے ہک پاسے۔ اگر ہݨ تیکوں سمجھ آ ویسی جو محمد دا دامن پکڑݨ دا انجام کیا ہوندے۔ اڳوں پتر جواب ݙیندے، اے او نشہ نی جیکوں دنیا دا اچار لہا ݙیوے۔ اے او نشہ نی جیکوں دنیا دیاں تلخیاں لہا ݙیون۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی محبت دا نشہ او نشہ ہے، سارا اسمان وی تلے ڈھہہ پووے تاں میرے سینے دے وچوں اے توں محبت نہیں وی کھس سڳدا۔ ابا جی کوں واضح لفظاں دے وچ بخاری اور ترمذی دے وچ اوں صحابی دے تذکرے ہن، خراج عقیدت پیش کیتا کرے اوں صحابی دی عزت و عظمت کوں۔ میں 14 صدیاں بعد وی سلام پیش کرینداں۔ صحابی گرجدے ہوئے شیر دی طرح آہدے، ابا جی، ایں جسم دے وچوں خون کڈھیں تاں توں کڈھ گھن، ایندے وچوں توں ہڈیاں کڈھیں تاں توں کڈھ گھن، ہڈیاں دے وچوں ماس لہاویں تاں توں کڈھ گھن، اور میری جان دے وچوں توں روح کڈھݨ چاہندیں، کڈھ گھن، لیکن ایں دل دے وچوں محمد دی محبت کڈھݨ تیرے وس دا روڳ نہیں۔ اے توں نہیں کڈھ سڳدا۔ میں کل وی نبی دا دیوانہ ہم، میں اڄ وی نبی دا دیوانہ ہاں۔ کٹ کٹ تے، کٹ کٹ تے جلے پیو تھک پئے اور سمجھ آ ڳئی ہے جو اے نہیں منیندا، پیو نے سوٹی چاتی ہے، پتر کوں ٻاہر کڈھ چھوڑے۔ اور دروازے دے وچوں کڈھ تے آہدے، اڄ دے بعد اے چوکھٹ تیں نی لنگھݨی، اڄ دے بعد اے دروازہ کراس کر کے اندر نہیں آوݨا، ایں دروازے چوں ہوں جاڑے لنگھیں جݙاں دین تیکوں ابے دا پسند ہووے۔ چلا ونڄ واپس۔ روایات دے وچ آندے، روایات دے وچ آندے، او صحابی فرمیندن، میرے جسم دے وچوں خون وہندا کھڑا تے اکھیں دے وچوں اوہا شے وہندی کھڑی جیڑھی وہیندی۔ اکھیں دے وچوں ہنجوں۔ جو ابے سئیں، اے ابا سئیں آخری مرکز ہوندے تے اتھوں وی میکوں جواب مل ڳئے۔ میں ہݨ کیں کنے ونڄاں؟ ول دل اچ خیال آیا، چلو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محفل دے وچ وینداں۔ خالی تھوڑا جیہا میں سفر کیتم، پچھوں ابے سئیں میکوں سݙ مارے۔ میرے لفظوں تے غور راہسی۔ تھوڑا جیہا میں سفر کیتم، ڳلی دی نکر تک پُڄاں تے ابے سئیں سݙ مارے۔ میرے دل اچ خیال آیا جو پیو دی جان ہے، متاں دل دے وچ محبت آ ڳئی ہووے، پیار جوش ماریا ہووے جو پتر اتنا کٹیم، ولا میکوں سݙ گھدے نے۔ حضرت عبداللہ فرمیندے، میں ابے دے سݙ مارݨ تے ولا واپس آ ڳیا۔ ولا واپس کیا آیم، او ابا پہلے کنوں 4% مزید اڳی تے ودھیا کھڑا۔ اوں سہی کڈھݨی ہئی شاید، اوں دے بعد اوں نے ولا میکوں لٹا ݙتا۔ اوں پہلے کنوں زیادہ دوبارہ میرے اتے کھلیں دی بارش کر ݙتی، لکڑیں دی بارش کر ݙتی۔ کٹ کٹ تے آخر دے وچ اوں نے میرے سارے کپڑے لہا گھدے۔ اور کپڑے لہا تے میکوں ننگا کر تے میکوں گھروں ٻاہر کر تے آہدے، اگر تیکوں میرا دین پسند کینی تاں میری رقم نال گھدے ہوئے کپڑے تیکوں کیویں پسند ہن؟ اے جیندا دین اختیار کیتی، کپڑے وی ہوں نبی کوں آکھ کے گھنوا ݙے۔ اے ابے دے الفاظ ہن۔ روانہ کر ݙتے۔ حضرت عبداللہ ذوالبجاہ فرمیندے، جلے اے کیفیت تھئی ہے، میں اللہ تبارک و تعالیٰ دی طرف نظر چاتی ہے، میں کہ یا اللہ، آزمائش وی ٹھیک ہے ہوندی ہے، لیکن ہݨ تاں انتہا تھی ڳئی ہے، ہݨ توں مہربانی فرماویں ہا۔ میں ٻاہر نکلیاں ڳلی دے وچ اور دیوار دے نال اپݨے آپ کوں لا تے کھڑا تھیا۔ کیڑھے پاسے ونڄاں؟ بدن دے اتے کپڑا کینی، میں کیݙے ٹر تے ونڄاں؟ ہیں دوران اماں کوں ولا تھوڑا جیہا ترس ہے، اماں نے دیوار دے اتوں اپݨا بوچھݨ لہا تے میں کنے سٹ ݙتے۔ میں او بوچھݨ چاتے اور اوں بوچھݨ کوں ݙو حصے کر ݙتے۔ ݙو حصے کر تے ادھا حصہ اتلے جسم تے ٻدھیم تے ادھا حصہ تلویں جسم تے ٻدھیم۔ اوندے بعد میں اتھوں ٹردا ٹردا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دربار دے وچ آیا۔ آپ علیہ الصلوٰۃ والسلام ٻیٹھے ہن۔ میں عرض کیتی، میرے جسم کوں ݙٹھے نے، میرے چہرے کوں ݙٹھے نے، میرے خون کوں ݙٹھے نے۔ نبی سئیں فرمایا، عبداللہ کیا تھئے؟ میں جواب ݙتے، آقا، جناب دا کلمہ پڑھ تے گھر ڳیاں تے ابے سئیں اے حشر کر ݙتے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائے، کوئی مسئلہ نہیں، تیرے کنوں دنیا دے کپڑے اگر لہا ݙتے ڳن، میں اللہ تبارک و تعالیٰ کنوں قیامت والے ݙیہاڑے تیکوں جنت دا پوشاک میں محمد آپ پویساں۔ سبحان اللہ۔ میں آپ پویساں۔ حضرت عبداللہ ذوالبجادین کوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ٻلہا گھدا۔ فرمایا، تیں اتھیں رہݨے، تیکوں کپڑا اتھوں ملسی، تیکوں روٹی اتھوں ملسی، اور اگر تیرا ابا تیرے واسطے ابا نہیں بݨ سڳدا تاں میں محمد تہاݙے واسطے صرف نبی نہیں، بلکہ میں اپݨی حیثیت واضح کرݨ واسطے آہدا پیاں۔ تساں میرے سامݨے امتی بݨ تے آسو تاں میں محمد نبی ہوساں، تساں شاگرد بݨ تے آسو تاں میں محمد استاد ہوساں، تساں مقتدی بݨ تے آسو تاں میں محمد امام ہوساں، اور اگر تساں پتر بݨ تے آسو تاں میں محمد پیو بݨ تے آساں۔ میرے پیارے نبی نے ول پیار وی نہیں کیتا۔ صحابہ کرام فرمیندے، جݙاں ایہے حضرت عبداللہ ذوالبجادین ول فوت تھین، نبی سئیں آپ جنازہ پڑھیندے پن، نبی سئیں آپ کفن پویندے پن، نبی سئیں آپ چارپائی کوں مونڈھا ݙتی ودن۔ جیلے قبر دے وچ پہنچن، نبی سئیں فرمایا، تساں سارے ختم، ایݙے اوݙے تھی ونڄو، میں اپݨے عبداللہ کوں آپ دفن کریساں۔ متھے دے اتے، پیشانی دے اتے پیار ݙتے نے۔ صحابہ کرام فرمیندے، اساں تمنا کریندے پئے ہاسے جو میت عبداللہ دی نہ ہووے ہا، اساݙی میت ہووے ہا۔ جو نبی سئیں دے ہتھوں اگر تدفین تھی ونڄے تاں دنیا دے وچ ایں کن وݙا اعزاز کیا ہوسی؟ ہݨ ہیں صحابی کوں، عبداللہ ذوالبجادہ جنہاں دا میں تذکرہ کیتے، ہݨ ہیں صحابی کوں پتہ ہے کہ ڳٹیاں کنوں شلوار اتے رکھݨ کے جتی مہانگا مسئلہ ہے۔ ایں صحابی کوں پتہ ہے قرآن کتنی مہانگی چیز ہے۔ ایں صحابی کوں پتہ ہے نبی کتنی مہانگی ہستی ہن، جو میں اپݨے بدن دا لہو کڈھوائے تے بعد اچ کلمہ ملیے، میں اپݨے آپ کوں زخمی کروائے تے بعد اچ کلمہ ملیے، میں اپݨے گھر کنوں بے گھر تھیاں، بعد اچ کلمہ ملیے، میں کنوں ابا جدا تھئے تاں بعد اچ نبی ملیے، میں کنوں اماں جدا تھئی ہے تاں بعد اچ نبی ملیے۔ حضرت بلال حبشی کنوں پچھ، بلال حبشی آہدن، ہاں، تہاکوں پتہ نہیں دین کتنا مہنگا دین ہے۔ ہاں، پتھر دے تلے اپݨے جسم کوں ݙیواوݨا پوندے تے دین بعد اچ ملدے، انگاریں دے اتے سمݨا پوندے تے دین بعد اچ ملدے، مکہ دے ڳلیں دے گھلیجݨا پوندے تے دین بعد اچ ملدے۔ ابو فکیہہ کنوں ونڄ پچھ، ابو جہل نے کٹ کٹ تے پسلیاں تروڑ ݙتیاں ہن۔ حضرت ابو فکیہہ کوں پتہ ہے کہ دین کتنا مہانگا ہے، پسلیاں ݙیوݨیاں پوندن تے دین بعد اچ ملدے۔ اگر تیں دین پچھݨے، زنیرہ کنوں پچھ، جنہیں اکھیں سلئی نال کڈھ ݙتیاں ڳیاں تے دین بعد اچ ملیا۔ اگر تیں دین پچھݨے تاں ام عبسہ کنوں ونڄ پچھ، جیکوں کٹ کٹ تے لہو لہان کر ݙتا ڳیا تے دین بعد اچ ملا۔ تیکوں تے میکوں تاں دین اپݨی وستیاں دے وچ مل ڳئے، موضعیں دے وچ مل ڳئے، علاقے دے وچ مل ڳئے۔ تیں تے میں دین واسطے تاں چند قدم سفر نہیں کیتا، تیں تے میں قرآن واسطے چند لمحے the time نہیں ݙتا۔ ولا اساں کوں پکی پکئی مل ڳئی ہے، اساں کوں قدر ہیں واسطے نہیں۔ قدر پچھݨی ہے تاں انہاں لوکاں کنوں پچھ جیڑھے قیمہ تھی ڳن تے دین بعد اچ ہے۔ ہاں، ہاں، جیڑھے بھا دے اتے سڑ ڳن تے دین بعد اچ ہے، اور جیڑھے دین دے اتے چلین، ول اللہ نے انہاں کوں محنت دا صلہ وی ایں ݙتے جو ٹردے مکہ دی ڳلیاں دے وچ ہن، قدماں دی آہٹ جنت دیاں حوراں سݨ۔ اللہ صلہ وی ایں ݙیندا پئے۔ اے دین بڑی مہانگی چیز ہے، بہت مہانگی چیز ہے۔ میں اپݨے بھائیاں کوں آکھݨ چاہنداں، بیانات تھیندے رہ ویندن، میکوں تاں ٹائم کینی ملدا، ٹائم کینی ملدا جو ایجھا کہیں ویلے ٹائم ملے کہ میں کہیں عنوان دے اتے اپݨے دوستاں دے سامݨے کھل تے ڳالھ تاں کر سڳاں جو اندر تڑپ تے درد کیا ہے اور میں اپݨے بھائیاں دے سامݨے رکھݨ کیا چاہنداں۔ میرے دوستو، دین بڑی قیمتی چیز ہے۔ ایں کائنات دے وچ دین تاں بہت، بہت عظیم چیز ہے۔ میں تاں پورے دین دی ڳالھ نہیں کریندا۔ دین دے وچوں ہک چیز ہے نماز۔ نماز دے وچوں ہک نماز ہے فجر۔ فجر دے وچ فرضاں کنوں پہلے جیڑھاں ݙو سنتاں ہن، ترمذی شریف دے وچ میں پڑھیا وی ہے تے الحمدللہ پڑھایا وی ہے۔ نبی سئیں فرمیندن، مشرق، مغرب، جنوب، شمال، تحت الثریٰ، عرش معلیٰ، سورج، چندر، ستارے، کہکشائیں، اے سارا نظام شمسی قمری توں ترکڑی اچ ہک پاسوں رکھ۔ میرا سوہݨا نبی فرمیندے، امام الانبیاء، آقا فرمیندن کہ فجر دیاں ݙو سنتاں ٻئے پاسوں رکھ، میں محمد دا فیصلہ ہے، ساری کائنات گھٹ ہے، فجر دیاں سنتاں ودھ ہے۔ اے تاں صرف سنتاں دی ڳالھ ہے، ول فرضاں دا اندازہ کر گھن، ول توں پورے دین دا اندازہ کر، او کتنا قیمتی ہے۔ اور علماء نے بڑی عجیب ڳالھ لکھی ہے کہ قدر دا پتہ اوں ویلے لڳدے جیلے او چیز کھسیج ویندی ہے۔ اے جیلے چیز نہیں ہوندی، جیڑھا چھاں دے تلے ٻیٹھے تھیا، اوکوں کیا پتہ جو گرمیں دے وچ چھاں دی قیمت کیا ہے؟ جیڑھا سردیں دے وچ چٹکے دے اتے ٻیٹھے تھیا، اوکوں کیا پتہ دھپ دی قیمت کیا ہے؟ اللہ تبارک و تعالیٰ قدر و قیمت جنہاں لوکاں کوں ݙیندے، ول اوہے ڄاݨدے ہوندن۔ علماء نے لکھیے، جیلے جنتی جنت وچ پہنچ ویسن، جہنمی جہنم وچ پہنچ ویسن، اوندے بعد آقا علیہ الصلوٰۃ والسلام اپݨی امت واسطے سفارش کریسن۔ کئی سو سال بعد کجھ لوگ جہنم وچوں ٻاہر نکل تے جنت وچ داخل تھیسن، ول کئی سو سال بعد کجھ ٻئے لوگ جہنم دے وچوں نکل تے جنت داخل تھیسن۔ اوندے بعد حضرت جبریل عرض کریسن، یا اللہ، ہݨ جہنم دے وچ کوئی وی بندہ ایجھا کینی جیڑھا کلمہ پڑھݨ والا ہووے، ہݨ سارے کافر ہن، مشرک ہن، منافق ہن۔ اللہ فرمیسی، جبرائیل، ہݨ ونڄو، جہنم دا دروازہ بند کر ݙیو، اور اڄ دے بعد اعلان کر ݙیو، جیڑھا جیڑھی حالت دے وچ ہے، ہمیشہ ہمیشہ اوں حالت وچ رہسی۔ جیڑھا جیڑھی حالت دے وچ ہے، اوں ٹائم ہمیشہ ہمیشہ اوں حالت وچ رہسی۔ حضرت جبریل فرمیندے نے، اوں ٹائم جہنم دا منظر کیا ہوسی؟ کافر جیڑھے دوزخ دے وچ سڑدے پئے ہوسن، او کافر آکھسن۔ اے قرآن پاک دے وچ ہے۔ ان الذین کفروا وماتوا وهم کفار فلن یقبل من احدہم ملء الارض ذہبا ولو افتدی بہ۔ ہوں جیڑھے کافریں دے دل دے وچ جیلے لا الہ الا اللہ پڑھݨ والے سارے نکل ویسن، سارے کافر باقی بچے پئے ہوسن، کافر آکھسن، کاش ساری دنیا دا سونا ساݙے کنوں گھن گھنو، ساری دنیا دی چاندی گھن گھنو، ساری دنیا دے زیورات گھن گھنو، جیولری گھن گھنو، ساری دنیا دیاں رقماں تے بیلنس تے کرنسی گھن گھنو، ساری دنیا دا پیسہ تے عزت تے شہرت گھن گھنو، ساری دنیا دیاں گاݙیاں تے رقبے تے جائیداداں گھن گھنو، بدلے دے وچ کیا ݙیو؟ بدلے دے وچ ہک دفعہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اساں کوں مل ونڄے، کم از کم اڄ جہنم کنوں آزادی تاں مل ونڄے ہا۔ لیکن اللہ تبارک و تعالیٰ ہوں ݙیہاڑے ارشاد فرمیسن، جݙاں میرا کلمہ مفت ملدا ہا، توجہ ہے نا؟ جݙاں میرا کلمہ مفت ملدا ہا، ہوں ݙیہاڑے تساں سونہے نہ بݨدے ہاوے۔ اڄ جݙاں تساں کروڑاں روپے دے بدلے گھنݨ چاہندے وے، ول میرا کلمہ وکاؤ ڳیا۔ تساں جݙاں گھنݨ نہ چاہندے ہاوے، ہوں ݙیہاڑے میں ݙیوݨ چاہندا ہم۔ تساں میری ڳالھ نہ سݨدے ہاوے۔ اڄ ول تساں گھنݨ چاہندے وے، ول میں آکھݨ چاہندا، میرا وی کلمہ وکاؤ کینی ہݨ۔ ہݨ جیڑھے بس کلمہ پڑھ چکے ہن، اوہے کامیاب ہن۔ میرے دوستو، میں اپݨے بھائیاں کوں آکھݨ چاہساں، اپݨے دوستاں کوں، بزرگاں کوں آکھݨ چاہساں، اساں کوں قدر و قیمت کرݨی چاہیدی ہے قرآن دی، اساں کوں قیمت سمجھݨی چاہیدی ہے ایمان دی۔ اے ایمان بڑا قیمتی ہے، بہت قیمتی ہے۔ مر ونڄݨ دے بعد پتہ چلدے کہ دین کتنا قیمتی ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دیاں سنتاں کتنا قیمتی ہن۔ دنیا دے وچ کوئی پیو اپݨے پتر نال قبر دے وچ نہیں ڳیا۔ اگر کوئی ڳیا ہووے تاں ݙسو۔ ڳئے اڄ تک؟ ٻولو چا ذرا آخر تک۔ آکھو چا زور نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻیا وی زور نال سبحان اللہ۔ اڄ تک کوئی عورت اپݨی اولاد نال قبر دے وچ دفن نہیں تھئی۔ اڄ تک کوئی بندہ اپݨے کہیں یار نال قبر دے وچ دفن نہیں تھیا۔ مشرق و مغرب پٹ گھنو، جنوب و شمال دی تاریخاں چا تے ݙیکھ گھنو۔ دنیا دے سارے تعلقات قبر تک ہوندن، دنیا دیاں رشتہ داریاں قبر تک ہوندن، دنیا دیاں بھرپیاں قبر تک ہوندن، دنیا دے عشق و محبت قبر تک ہوندن۔ اوندے بعد سارا کجھ ختم تھی ویندے۔ یاراں دی یاری ختم، دوستاں دی دوستی ختم، رشتہ داراں دی رشتہ داری ختم، لیکن قرآن آہدے، لیکن نبی دا فرمان آہدے، لیکن اسلام آہدے، لیکن شریعت آہدی ہے، لیکن دین آہدے، توں میرے نال یاری لا تے سہی، جیڑھی جگہ تے تیکوں ابے چھوڑ ونڄݨے، اماں چھوڑ ونڄݨے، بھراویں چھوڑ ونڄݨے، چاچے چھوڑ ونڄݨے، رشتہ داراں چھوڑ ونڄݨے، اور یاد رکھ، جتھاں ساری دنیا دے تعلق ترٹ ویسن، قرآن دا تعلق اتھوں شروع ونڄ۔ اے قبر توں شروع ونڄ تھیسی۔ اے او عجیب تعلق ہے قرآن دا، اے او عجیب تعلق ہے قرآن دا، دین دا۔ اڄ توں اور میں لاوݨ نہیں سے چاہندے، لیکن اگر اے لڳ ونڄے تاں ول ساری دنیا ترٹ ویندی ہے، تعلق نہیں ترٹدا۔ اے قرآن نال تعلق لاوݨا چاہیدا ہے یا کیا نا؟ ٻولو۔ میں اے آکھݨ نہیں آیا فلانا کم کرو، دنیا دا فلانا کم کرو، نا۔ میں صرف تیکوں اے آکھݨ آیا، یاری کیندے نال لاوݨی ہے؟ اللہ۔ یاری کیندے نال لاوݨی ہے؟ اللہ نال، اللہ دی کتاب نال یاری لاوݨی ہے۔ اور میں وی امیدوار بݨ کے آیا تیں کنے، امیدوار بݨ کے آیا، اور میں تیرے کنوں وی ووٹ منگݨ واسطے آیا۔ اے دنیا دی کہیں ممبری یا کونسلری دا ووٹ نہیں، اے دنیا دی کہیں نظامت دا یا چیئرمینی دا ووٹ گھنݨ نہیں آیا۔ میں اگر امیدوار ہاں اپݨے نبیاں دے نبی امام الانبیاء دی طرف توں میں ٹکٹ گھن تے آیا، 8 سال اوندے ناں دے اتے کھادے سے، ہوں نبی دی طرف توں ٹکٹ گھن تے آیا۔ توں آکھسیں ہر دنیا دا امیدوار ٹکٹ چئی ودا ہوندے، نال فوٹو لوئی ودا ہوندے۔ تساں کیندا ٹکٹ چا تے آیو، کیندا فوٹو لوئی ودو؟ میں آکھݨ چاہندا میں ٹکٹ گھن تے آیا نبیاں دے نبی دا۔ انما العلماء ورثۃ الانبیاء، عالم نبی دا وارث ہوندے، مفتی نبی دا وارث ہوندے، پڑھیا لکھیا نبی دا وارث ہوندے، قرآن کوں چاوݨ والا نبی دا وارث ہوندے۔ میکوں نبی سئیں وراثت دی مہر ݙتی ہے، نبی سئیں وراثت دی ٹکٹ ݙتی ہے، اور میں تیرے کنے چا تے آیا۔ دنیا دا امیدوار تیں کنوں ووٹ گھنسی، تیکوں سولنگ ݙیسی، تیرے کنوں ووٹ گھنسی، تیکوں بجلی ݙیسی، تیرے کنوں ووٹ گھنسی، تیرا وارا بندی دا نظام ٹھیک کریسی۔ میں تیرے کنوں ووٹ گھن تے تیکوں سیوریج نہیں لا تے ݙیوݨی، تیکوں سولنگ نہیں لا تے ݙیوݨی، تیکوں رستے نہیں بݨا تے ݙیوݨے۔ میکوں توں ووٹ ݙے، رب کعبہ دی قسم، میں تیکوں ڳلی کنا بݨوا ݙیساں، بلکہ ڳلی وی ݙیساں تے ڳلی دے نال والا مکان وی ݙیساں۔ میں تیکوں قیامت والے ݙیہاڑے خدا کنوں جنت دے گھر گھنوا کے ݙیساں۔ اور توں ووٹ جتنا دل نال لیسیں، اللہ تبارک و تعالیٰ گھر وی اتنا ستھرا بݨا تے ݙیوݨے۔ میں اپݨے بھائیاں کوں آکھݨ چاہنا، اے میرا جیڑھا الیکشن ہے، روزانہ تھیندے، روزانہ۔ روزانہ پنج ٹائم پولنگ اسٹیشن کھلے پئے ہوندن۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، آؤ میرے بندے، ہک پاسوں شیطان دا پولنگ کھلیا پئے، ٻئے پاسوں رحمان دا پولنگ کھلیا پئے۔ شیطان دا پولنگ اپݨے پاسے سݙیندے، رحمان دا پولنگ اپݨے پاسے سݙیندے۔ تساں آؤ، تہاکوں مہر چاوݨ دی ضرورت نہیں، سیاہی لاوݨ دی ضرورت نہیں، ڈبے چا تے آوݨ دی ضرورت نہیں، کاغذ وچھاوݨ دی ضرورت نہیں، انتخابی نشان ݙیکھݨ دی ضرورت نہیں۔ توں آ تے سہی، مسجد وچ آ تے اپݨے متھے نال صف دے اتے مہر لا چا۔ مہر لاوݨ تیرا کم ہے، جنت وچ گھر بݨا ݙیوݨ خدا دا کم ہے۔ صحیح آہدا ٻیٹھاں یا غلط؟ یا وی زور نال، صحیح آہدا ٻیٹھاں یا غلط؟ مہر لاوݨی چاہیدی ہے اللہ دے ناں دے اتے یا کائنا؟ روزانہ، روزانہ اے امیدواراں the system آمدے۔ اللہ فرمیندن، رحمان والے کون ہن، شیطان والے کون ہن، نماز والے کون ہن، بے نمازی کون ہن؟ میں وی ذرا اپݨے گریبان اچ کہیں ویلے جھاتی پاواں، میں روز جیڑھا مہراں لیندا کھڑاں، کیڑھے کھاتے اچ لیندا کھڑاں؟ میرے بھائیو، دین نال اساں تعلق قائم کروں، قرآن نال محبت قائم کروں۔ میں ایہو سنیہا چا تے آیاں، قدم قدم دے اتے ایہو نیت چا تے آیاں۔ اپݨے دوستاں کوں آکھساں، میری پارٹی نال تعلق قائم رکھو۔ میری پارٹی اللہ دی پارٹی ہے، میری پارٹی نبی سئیں دی پارٹی ہے، او میری پارٹی صحابہ والی پارٹی ہے، میری پارٹی اہل بیت عظام دی پارٹی ہے، جنہاں کربلا دے وچ وی تپدی ریت دے اتے کھڑ تے اللہ تبارک و تعالیٰ دے انتخابی نشان تے مہر لا تے ݙس ݙتا جو اساں اتنا تنگ تھیسوں، ولا وی مہراں خدا دے ناں تے لیسوں۔ اڄ تاں میں گھر سکھ دے وچ مہراں نہیں لیندا مسجد دے وچ۔ گھر دیاں ساریاں میریں بھیݨیں تخت پوش وچھا تے مصلے دے اتے مہر نہیں لا سکدیاں۔ اللہ تبارک و تعالیٰ کوں اساں مناؤں تاکہ اللہ تبارک و تعالیٰ قیامت والے اساں کوں وی خوش کر ݙیوے۔ بہرحال ٹائم کافی بہت مختصر ہے، حالی دل ٻیا وی کریندا پیا میں بہت کجھ۔ اے وی بڑا لمبا عنوان ہے جو ایمان کیویں آندے تے ایمان کیویں ہے۔ تے میں ہک صحابی دا واقعہ تذکرہ کیتم۔ بڑے بڑے صحابہ کرام ہن، وہ لوگ جنہوں نے خوں دے کر پھولوں کو رنگت بخشی ہے، دو چار سے دنیا واقف ہے، گمنام نہ جانے کتنے ہیں۔ کئی کئی صحابہ ہن جیڑھے کسیے پن، اہل بیت ہن جیڑھے ذبح تھی ڳئن صرف نبی دے دین دی خاطر۔ نبی دی قدر وی انہاں لوگاں کوں ہے جنہاں نے محنتاں کیتیاں ہن۔ اڄ اساں کوں پتہ کینی، پرواہ کینی۔